جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں، ملتان دا ہک علاقہ ہے نیل کوٹ، جتھاں اڄ کرونا دے حوالے دے نال ویکسین لڳدی پئی ہے۔ اور اساں موجود ہیں جناب رضوان ہانس صاحب دے ڈیرے دے اتے۔ اور اساں انہاں کول ڄاݨدے ہیں کہ کافی سارے ایسے لوگ ہیں جیڑھے ویکسین دے بارے دے وچ بڑے بڑے عجیب ڳالھیں کریندے ہن، اور سوشل میڈیا دے اتے وی ساکوں بڑیاں عجیب عجیب ڳالھیں سݨݨ کوں ملیاں۔ اور انہاں کول ڄاݨسوں کہ آیا کیا ایندے نال کتنے کُ فائدے ہن، ایندے نال جیڑھے نقصانات ہن او کتنے پرسنٹ مطلب ملدے ہن۔ او سب توں پہلے جیڑھے مطلب ایں کیمپ کوں لیڈ کریندے پئن، بھٹہ صاحب، اساں انہاں نال ڳالھ کریسوں، انہاں کول ڄاݨسوں کہ او ساکوں کیا ݙسیندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا بھٹہ صاحب، اکثر جیڑھا نا میڈیا دے اتے، سوشل میڈیا دے اتے بڑیاں عجیب عجیب افواہاں، مطلب تساں کیا سمجھدے وے کہ ویکسین لڳݨ توں بعد بخار، زکام یا باقی کوئی تکلیف یا کوئی مسئلہ ہوندا ہے؟ نہیں، کوئی ایہدے سائیڈ افیکٹ کائنی، زیرو سائیڈ افیکٹس ہن۔ اے لوگ محض افواہاں ہن، جیویں پولیو دے خلاف مہم چلائی ڳئی، ایویں جسٹ اے کرونا ویکسین دے خلاف ہی ہے۔ نہ ایندے نال بخار تھیندے، نہ کوئی ٻیا سائیڈ افیکٹ ہے۔ اے اڄ صبح دے اساں ہݨ اتھے تقریباً 200 ٹیکہ لا چکے ہیں۔ الحمدللہ کسے بندے کوں کوئی ایسی شکایت نہیں تھئی۔ اچھا بھٹہ صاحب، جیڑھے لوگ مطلب ایں ٹائم ویکسین نہیں لویندے پئے کرونا دے حوالے دے نال، تساں کیا سمجھدے وے کہ آوݨ والے دور دے وچ حکومت انہاں دے واسطے کیا ایکشن کریسی؟ حکومت نے اعلانات کر ݙتے ہن، محکمہ مال کوں ہدایات ݙے ݙتی کہ فرد ملکیت جاری نہ تھی ویسی، سماں بلاک تھیوݨ لڳ ڳئے ہن، ایویں شناختی کارڈ بلاک تھی ویسن۔ آہستہ آہستہ جیڑھا نا حکومت، گورنمنٹ سرکاری ملازمین تے انہاں نے آکھیا جی اگر نہ لویسی تاں تے پے سٹاپ تھی ویسی۔ جیڑھے باقی لوکل لوگ ہن، مقامی لوگ ہن یا جیڑھے ادر محکمے والے، انہاں دے مختلف انہاں نے کیٹیگری بݨا ݙتے ہن اور اوندے مطابق انہاں دے عمل درآمد کیتا ویسی۔ لیکن بھٹہ صاحب ݙیکھو نا، زندگی تے ہر شخص کوں پیاری ہے، ہر شخص چاہندا ہے کہ میں جیوݨا چاہنا۔ اگر اے ساکوں، میرے خیال دے مطابق اساں صحیح طریقے نال لوگوں کوں موٹیویٹ نہیں کر سڳدے پئے، اساں لوگوں کوں اویئرنیس نہیں ݙے سڳدے پئے کہ جیندی وجہ کر کے لوگاں دے اندر ہک ݙر ہے، ہک خوف ہے۔ آیا کیا جیڑھی ویکسین لڳدیاں پئیاں ہن، کیونکہ ویکسین کافی سارے ناواں دے وچ آئی ہوئی، تساں کیا سمجھدے وے کوئی تے ایسی ویکسین ہے جیندے نال لوگوں کوں سائیڈ افیکٹ ملا؟ کوئی چلو 100 دے وچ ہک بندہ تے سچا ہی ہوسی۔ نہیں، ایندے چ کوئی سچائی کائنی، اے سب محض افواہاں ہن۔ اے ساݙے ملک دی بدقسمتی ہے، اتھے جیڑھی غلط خبر ہے او جلدی پھیلدی ہے، جیڑھی صحیح خبر ہے، جیڑھی عوام دے فائدے واسطے، او نہیں پھیلدی۔ ایندے واسطے کوئی ایسی ڳالھ کائنی۔ ہݨ تقریباً پاکستان وچ 2 کروڑ لوگاں کوں ویکسین لڳ چکی ہے، کوئی میجر کوئی ایسا اوہدے سائیڈ افیکٹ کائنی آیا۔ بھٹہ صاحب، آخری ڳالھ میں جناب نال کریساں کہ ملک پاکستان دا قانون یا ملک پاکستان دے کہیں وی آئین دے وچ اے چیز کوئی نہیں لکھی ہوئی کہ تساں کہیں شخص کوں زبردستی مطلب کوں تحفظ ݙیوو یا ݙیوݨا چاہیدا ہے۔ کیا اے وی تاں طریقہ اچھا کائنی؟ لوگوں کوں موٹیویٹ کرݨا چاہیدا ہے، لوگوں کوں اویئرنیس ݙیوݨی چاہیدی ہے، لوگوں کوں ݙسݨا چاہیدا ہے کہ بھائی اے زندگی واسطے، جیوݨ واسطے ضروری ہے۔ جیویں پولیو دے قطرے ہن، پولیو دے اتے بڑے بڑے لوگاں نے بڑیاں بڑیاں افواہاں پھیلیاں، بڑا بڑا کجھ تھیا، لیکن پولیو ہݨ جنہاں لوگوں کوں ہݨ پتہ ہے، او ہر شخص لویندا ہے۔ جی، ایندے واسطے حکومت نے کمپین چلائی ہے، سوشل میڈیا تے ہے، اخبارات تے ہے، ریڈیو، ٹی وی چینلز تے ہے، لیکن ول وی لوگ، لیکن ݙیکھو جی، ہݨ تقریباً 22,000 لوگ جنوری 2019 توں لے کے ہݨ تک ڈیتھ تھی چکی ہوئی کرونا دی وجہ توں۔ اگر ویکسین لوا گھنسن تاں اے سیف تھی ویسن۔ باقی کوشش گورنمنٹ کریندی پئی، Government of Pakistan, Government of Punjab, health department, خاص طور تے ساݙے ڈی سی او صاحب، ساݙے سی او ہیلتھ ڈاکٹر شعیب گرمانی صاحب، ڈی ایچ او علی مہدی صاحب، اے سارے انہاں ویکسین لڳݨ توں بعد وی کرونا دے چانس ہن؟ ٻہوں گھٹ چانس ہن، ٻہوں گھٹ، 10%، 15%، اس توں زیادہ چانس کوئی نہیں۔ جتنے زیادہ لوگاں کوں ویکسین لڳ ویسی، باقی لوگ وی اس توں زیادہ محفوظ تھی ویسن۔ ہاں بھٹہ صاحب، آخری ڳالھ کریساں کیونکہ رضوان بھائی نال وی اساں گفتگو کرݨی ہے اڄ۔ ماشاءاللہ اچھا ہک عمل ہے اور ضروری ہے۔ ملتان دے کہیں وی جگہ دے اتے تہاݙا جتھاں وی کوئی کیمپ لڳے، جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙا اپݨا چینل ہے، اساں باقاعدہ کوریج ݙیسوں، کیونکہ ساݙی کوشش ہے کہ اساں اویئرنیس لوگاں تک پہنچاؤں اور ویکسین لواوݨی چاہیدی ہے، ضروری ہے، کیونکہ اے کݙاہݨ وی حکومت وی نہیں چاہندی، حکومت تے لوگاں دا دفاع کریندی ہے، لوگاں دا فائدہ کریندی ہے، کݙاہݨ حکومت اپݨے لوگوں کوں مارنا نہ چاہسی۔ اور اے جتنیاں وی خبراں ہن، اے بالکل بے فضول ہن اور انہاں تے بالکل کن نہ دھرو۔ ویکسین لواؤ اور ویکسین دی تحقیق ضروری ہے۔ ویکسین دی اوڑ دے وچ لوگاں دے وچ، دیہاتاں دے وچ وی اکثر ایسا ہوندا ہے کہ لوگ، کافی سارے ایسے گروہ ہوندے ہن جیڑھے او وقت دا، او چیز دا فائدہ چیندے ہن۔ اوندی تحقیق کرو اور اوندا پتہ کرو پچھ کے۔ جھوک ٹی وی دے بارے چ کیا فرمیسو؟ میں سرائیکی لوگاں واسطے، جنوبی پنجاب دے لوگاں واسطے اے جھوک چینل ٻہوں اچھا چینل ہے، جیڑھے ساݙے لوکل آواز ہے۔ اچھا، اس حوالے نال میں ملک رضوان حیات صاحب دا وی شکریہ ادا کریساں کہ انہاں نے ٻہوں ساݙے نال تعاون کیتے، اپݨے کونسلرز حضرات نال ہی ساکوں ملوائے نے۔ اس تے انہاں دے بیٹھکاں تے ڈیرے تے وی کیمپ لڳدا پیا اڄ۔ لیکن انہاں رضوان حیات صاحب دا خاص طور تے شکریہ ادا، انہاں نے ٻہوں اچھا ساݙے نال تعاون کیتا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال موجود ہیں جناب ملک رضوان ہانس صاحب، اور ہر دل عزیز شخصیت ہیں جناب، اور غریب پرور شخصیت ہیں۔ اڄ اساں انہاں دے ڈیرے تے موجود ہیں، لوگاں کوں ویکسین لڳدی پئی ہے۔ ہاں ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ میں بذات خود وی لوائی ہے، بالکل ایندا کوئی سائیڈ افیکٹ کائنی، ایکوں لواوݨا چاہیدا ہے۔ رضوان بھائی نال گفتگو کرینے، انہاں کول ڄاݨدے ہیں، کیونکہ ملتان دے وچ وی کافی سارے ایسے یونین کونسل ہن جتھاں لوگ مخالفت کریندے پئن ایں چیز دی۔ تے رضوان بھائی کیا فرمیندن؟ جی رضوان بھائی۔ جی، بہت بہت شکریہ۔ سب کوں پہلے تاں میں وسیب دی آواز جھوک ٹی وی دا شکریہ ادا کرینا کہ خوبصورت پروگرام ہک آ کے تے کریندے پئن، ساݙی ایں کوریج کوں، ایں کاوش کوں کوریج ݙیندے پئن۔ اڄ الحمدللہ ساݙی یو سی اچ میرے خیال چھی کیمپ لڳے ہوئے ہن ٹوٹل۔ چھی کیمپ، ساݙے ہر وارڈ اچ کیمپ لڳے ہوئے ہن۔ ساݙی یو سی دے چھی وارڈ ہن، ویسے ہر یو سی دے چھی وارڈ ہوندن۔ تے میں کوشش کیتی ہے کہ سارے کونسلرز کوں مدعو کیتا ہے تے اساں سارے مل کے پروگرام کیتا ہے کہ ایں ہک گورنمنٹ ہک اچھی کاوش کریندی پئی ہے کہ لوگاں کوں ویکسینیٹ کریندی پئی ہے تاکہ ٻہوں گھٹ چانسز ہوون کہ انہاں کوں دوبارہ کرونا ہو سڳے۔ تے انشاءاللہ اللہ سائیں ساݙی کاوش کوں انشاءاللہ قبول کریسی۔ اور رضوان بھائی، سرائیکی وسیب دے وچ یا ملتان دے باقی یونین کونسلاں دے جیڑھے لوگ ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو ایں موقع تے تساں؟ جی بالکل، پورے سارے وسیب کوں، سارے ملک کوں، تے جیڑھے لوگ نہیں لویندے پئے، کوئی ایندے وچ کوئی ایسی ڳالھ کوئی نہیں، ویکسینیشن کراوݨی چاہیدی ہے۔ اے تہاݙا وی تے تہاݙے بچیاں دا وی مستقبل محفوظ ایندے نال تھیسی۔ ایندے علاوہ اساں ݙیہدے پئے ہیں کہ لاک ڈاؤن تے روزگار تے ہر شے تے فرق پوندا پیا ہے۔ تے ایندے لاوݨ نال انشاءاللہ زندگی دوبارہ اپݨے، جیویں 2019 کول پہلے ہک اساں بارونق علاقے ݙیہدے ہاسے، بازار ݙیہدے ہاسے، شادی گھر ݙیہدے ہاسے، سینما گھر ݙیہدے ہاسے، انشاءاللہ او دوبارہ رونقاں بحال تھیسن۔ رضوان بھائی، ہک چوتھی لہر سݨن دے وچ آندی پئی ہے کہ کوئی چوتھی لہر، مطلب سمجھ توں ٻاہر تھی ڳئی ہے کہ پہلے ہک بیماری آئی، او پتہ نہیں کتھوں آئی، اوندی حالی تک تاں صحیح طریقے نال تحقیق نہیں تھی سکی۔ ہݨ چوتھی لہر کوئی انڈیا the virus یا باقی مختلف وائرس، ایں بارے تساں کیا آکھسو، مطلب کیا اویئرنیس ݙیسو لوگاں کوں؟ جی بالکل، ڈیلٹا ویریئنٹ اوندا ناں ہے۔ انڈین ویریئنٹ ایکوں سݙیندن، اوندے چانسز ہن، لیکن پاکستان وچ اتنے زیادہ چانسز کوئی نہیں، کیونکہ حکومت کاوشاں اپݨیاں کریندی پئی ہے کہ او اتھے نہ پھیلے۔ اوندے واسطے ویکسینیشن وی کریندی پئی ہے، باقی ایس او پیز تے وی عمل کرویندی پئی ہے۔ تاں انشاءاللہ ساکوں اللہ کول یقین ہے کہ جیویں انڈیا تباہی تھئی ہے، اتھے کائنا ہوسی۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن، میں چاہساں کہ انہاں کول وی کمنٹس گھدے ونڄن ویکسین دے حوالے دے نال، کرونا ویکسین دے بارے چ انہاں کول پچھسوں کہ لواوݨی چاہیدی ہے، نہیں لواوݨی چاہیدی۔ تاں جی ملک صاحب، تساں کیا فرمیسو، اڄ ویکسین تھیندی پئی ہے لوگاں کوں، ایں بارے چ لوگاں کوں کیا پیغام ݙیسو؟ ویکسین لواوݨی چاہیدی ہے، اے ٻہوں ضروری ہے۔ ایندے نال اے فائدہ تھیسی، جیڑھے ہݨ لاک ڈاؤن چلدا پئے، لوگ پہلے پریشان ہن روزگار دی وجہ کولوں، تاجر برادری وی ٻہوں پریشان ہے۔ او اے بھئی سارے معاملات دوبارہ جیویں 2020 یا 2019 کول پہلے معاملات چلدے پئے ہن، او اونویں ہی بہتر تھی ویسن انشاءاللہ۔ نہیں، اے ہݨ کیونکہ ساکوں سݨن کوں اے وی ملا ہے کہ کافی سارے سرکاری اداریں دے وچ تساں انٹری نہیں کر سڳدے اگر تساں ویکسین نہیں کروائی ہوئی۔ باقی وی تقریباً میرے خیال چ مطلب ہک روایت پے ویسی کہ تساں کہیں وی جگہ تے تہاݙی انٹری کرݨ توں پہلے لوگ پچھن کہ آیا کہ تساں ویکسین کروائی ہوئی یا نہیں کروائی ہوئی۔ تاں مطلب اے کہ ایں واسطے سب توں زیادہ ضروری ہے ویکسین۔ ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن، اساں انہاں کولوں وی ڄاݨسوں۔ اور میں بار بار ایہو آکھساں تمام دوستاں کوں کہ جتنیاں وی خبراں تہاݙے سامݨے آندیاں پئین ایں ویکسین دے خلاف، او بالکل غلط ہن، فیک خبراں ہن، انہاں تے بالکل کن نہ دھرو۔ ضروری ہے، بالکل ضروری ہے، کیونکہ میں پہلے وی ݙس چکا کہ میں بذات خود وی بالکل اے لوائی ہے۔ اور باقی زندگی اور موت میرے اللہ دے ہتھ چ ہے، اور اللہ کرے کہ ساݙے ملک پاکستان دی خیر ہووے، ساݙا ملک پاکستان خوشحال ہووے۔ تے جی بھائی جان، تساں کیا فرمیسو ایں ویکسین دے بارے چ؟ السلام علیکم۔ سب توں پہلے تاں ساݙی عوام وچ سمجھو بھئی شعور دی کمی ہے۔ عوام جیڑھی ہے نا ساݙی، او لکیر دی فقیر ہے۔ اے ویکسین لواوݨا ٻہوں ضروری ہے۔ ہݨ ایندے بغیر گزارا نہیں تھی سڳدا۔ جیویں کہ ہک ساݙا دوست ڳئے فیصل موور ٹکٹ کراوݨ، انہاں نے آکھیا بھئی تساں ویکسینیٹ کوئی نہیں، انہاں نے ٹکٹ وی نہیں ݙتی۔ میں خود اے ویکسین لوائی ہے، ایندے نال ہک تاں ہک جسم وچ انرجی بحال تھی ویندی ہے، انرجی فٹ تھی ویندے انسان۔ تساں کتنا عرصہ تھی ڳئے لوائی؟ ہاں، میکوں تقریباً تھی ڳئے تو ݙو ہک ماہ تھی ڳئے، بالکل سمجھو بھئی کوئی او ایندے نال کوئی بخار، کوئی جسم درد، کوئی سائیڈ افیکٹ، تساں کوئی مطلب کہیں قسم دا؟ میں پہلے توں اپݨے آپ کوں مزید بہتر فٹ محسوس کریندا پیاں۔ اے میری عوام توں اپیل ہے کہ لواؤ، ایندا کوئی سائیڈ افیکٹ کوئی نہیں۔ اے سمجھو بھئی ہک او پراپیگنڈا ہے جیندے لوگاں کوں سمجھو بھئی روکیا ویندے بھئی اے نہ آؤ۔ اے زندگی موت اللہ دے ہتھ اچ ہے، جیڑھا جتی ساہ اساں جیوݨن او جیوݨن، جیڑھے ویلے ساݙی موت لکھی کھڑی او آوݨی آوݨی ہے، اوکوں کوئی نہیں ٹال سڳدا۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن۔ میں چاہساں کہ ہر دوست دے کولوں اوندی رائے گھدی ونڄے اور انہاں دے کولوں پیغامات گھدے ونڄے۔ ساݙے نال کافی سارے لوگ موجود ہن، انہاں نال وی ڳالھ کریسوں۔ جی بھائی جان، تساں کیا فرمیسو جناب؟ جی السلام علیکم۔ پہلے تاں جھوک ٹی وی دا اساں شکریہ ادا کرینے ہیں کہ ساݙے ایں جنوبی پنجاب دی آواز بݨی کھڑی ہے تے نالے لوگاں کوں اویئرنیس ݙیندی پئی ہے۔ باقی ویکسینیشن کرواوݨی چاہیدی ہے، ایندے نال کوئی سائیڈ افیکٹ کائنی، اے صرف پراپوگنڈا ہے۔ تے باقی لوگاں کوں شعور ہووݨا چاہیدا ہے کہ اڳوں مزید لوگاں کیتے پریشانی نہ بݨاوݨ، تاجر برادری یا غریب مزدور طبقہ ایندے نال ٻہوں انہاں نال کہ جیڑھے ہر بندہ ویکسینیٹ کروائی ودا ہوسی تے اوندے وچ کہ لاک ڈاؤن کائنا لڳسن، بڑی مشکلات توں بندہ حل تھی ویسی۔ ہیں ڳالھوں ہر بندے کوں چاہیدا ہے ویکسینیشن کراوݨی چاہیدی ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال موجود ہیں جناب ملک رضوان بھائی دے بھائی، اور انہاں کوں کرونا وی تھیا، اللہ رب العزت نے انہاں کوں صحت ݙتی۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ انہاں نے کیا ویکسین لوائی ہے یا نہیں لوائی، یا ساݙے لوگاں کوں کیا پیغام ݙیندے۔ سر، لواوݨی چاہیدی ہے اور میں لویندا پیاں اور ضروری ہے، ہر بندے کوں لواوݨی چاہیدی ہے اور اچھا اقدام ہے تے ٻہوں زیادہ ضروری ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال بھائی موجود ہیں، ماشاءاللہ انہاں نے وی ہݨے ہݨے ویکسین لوائی ہے۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ ویکسین لواوݨ توں بعد تہاکوں کوئی ایسی کوئی تکلیف یا کوئی پریشانی تاں نہیں محسوس تھئی؟ بہت شکریہ جناب، ویکسین میں لوائی ٻیٹھاں، اپݨے آپ کوں ٹھیک فٹ سمجھدا ٻیٹھاں۔ میری اپیل ہے دوستیں کوں، اپݨے سرائیکی وسیب کوں کہ اے ایندے اچ حصہ گھنن اور ودھ چڑھ کے حصہ گھنن تاکہ پاکستان دی عوام خوشحال رہے، صحت مند رہے۔ مہربانی۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، کہ اے بڑے مطلب خوف زدہ ہن ویکسین لواوݨ توں۔ انہاں کول ڄاݨدے کہ کیویں انہاں دے ذہن دے وچ خیال آیا یا کیڑھے ایسے شخص نے انہاں کوں موٹیویٹ کیتا اور کیا پیغام ݙیندے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے رضوان بھائی the message ڳئے میرے در بھئی کورونا ویکسین دے پاروں بھئی ویکسین لڳدی پئی۔ تے ویسے پچھی تاں پہلے وی کھڑے ہیں، ٻہوں کجھ لوک کرویندے وی پئے ہن، اچھی چیز ہے۔ میں تو پہلے کرونا تھی چکا ہے، لیکن اوں اذیت دے وچ ویکسین کرواوݨا ٻہوں ضروری ہے۔ لیکن تہاݙے اندر ہک خوف ہئی، ہک ݙر ہئی، کیونکہ اس ٹائم دنیا دے اتے مختلف ایسیاں خبراں چلدیاں پئیاں سائیڈ افیکٹ دے حوالے دے نال، لیکن ہݨ تساں اے ٹائم ویکسین لوا گھدی ہے، کیسا محسوس کریندے پئے وے؟ کوئی نارمل جیویں ہے، اونویں ہی ہے۔ ایں موقع دے اتے تساں باقی لوگوں کوں، ساݙے سرائیکی وسیب دے لوگوں کوں، ملک پاکستان دے لوگوں کوں کیا پیغام ݙیسو؟ بھائی، اے اللہ پاک دا عذاب ہے، اینوں ختم کرݨ واسطے اے ضروری ہے۔ اے نہ لویسو تاں نقصان ہے، فائدہ کوئی نہیں۔ ایں کولوں بہتر ہے کہ لواؤ، ہک چیز بݨی ہے تاں اونوں استعمال کرو۔ اے سہولت ݙیندی پئی ہے گورنمنٹ، اوندا فائدہ چاؤ، فائدہ چاؤ۔ ہاں، اچھا، اے تساں کیا سمجھدے وے کہ ویکسین لواوݨ توں بعد وی انسان کوں کرونا تھیوݨ دے چانس ہوندن کوئی؟ ݙیکھو جی، اے تاں ہݨ ویکسین لڳی ہے، ایں توں بعد ہݨ اللہ بہتر ڄاݨدا ہے، تھیندا ہے، نہیں تھیندا۔ ایندا کوئی، میں تاں کجھ نہیں آکھ سڳدا، میں تاں پہلی ڈوز ہݨ لوائی ہے۔ لیکن لوگاں کول پہلے تساں جیویں آئے وے ویکسین لواوݨ واسطے، لوگاں کول کوئی معلومات گھدی ہے؟ معلومات بس کجھ لوگ جھوٹ وی مریندن، کجھ آہدن سئیں اے لواوݨ نال بندہ 2 سال بعد مر ویندا ہے، یہ ہوندا ہے، لیکن جو اللہ پاک نے زندگی موت تاں اوندے ہتھ اچ ہے، لیکن اینوں لواوݨا ضروری ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ تمام دوستاں کوں گزارش کریندا ونڄاں کہ ویکسین ضرور کرویسو، کیونکہ ویکسین دے نال تساں صحت مند ہوسو، ساݙا ملک صحت مند ہوسی، ساݙے ملک دے وچ بیماریاں گھٹ تھیسن اور زندگی تہاݙی خوشحال تھیسی۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اپݨے خادم رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔